Bonjour pour une nouvelle vidéo sur Graphic Design. Vous allez me dire que ça fait très très longtemps. Oui, c'est vrai, que toujours là, quand même des trucs à faire. Bon, Inch'Allah, dorénavant, nous allons faire des vidéos concernant les vidéos infographie et en même temps informatique. Bon, aujourd'hui, je vais comme le petit tutoriel اللي راح نديرو فيه la modification تاع la photo. Donc elle est en noir et blanc, نرجعها نحل هاد les imperfections ونرجعها plutôt شوية en couleur وشوية شابة. Donc تبعوني حتى la fin. Alors pour commencer نفتح انا اللوجيسيال تاعي هنايا. Donc qu'est-ce que j'ai fait, درت soit تروحوا fichier ouvrir et vous allez sélectionner le dossier اللي فيه l'image ديالكم وتكليكيو عليها باش تفتحوها. Sinon vous la glissez directement. Donc فتحوا on la glisse directement le logiciel ديالنا حتى تفتح. alors الحاجه الاولى اللي راح نديرها هنا في التصويره je vais la recadrer. ديك راهي مايله راح recadrer. عندنا deux options pour le recadrage. donc عندنا هنا l'outil recadrage اللي هو يديرلكم tout simplement un recadrage plus ou moins carré ou la rectangulaire. donc كما كتشوفوا هكذا. sinon donc انا درت CTRL Z pour revenir en arrière. sinon اذا كانت مايله كيما ديالي تروحوا لهنا outil correction de perspective par recadrage. راح نديرو نديسينيو لو كادر. par la suite نحطو لي بوين تاعنا كيما حنا رانا حابينو. donc de cette façon على حسب التصويره ونجيو لهنا pour valider on clique. alors هنا اذا كان حبيتو تكونسيرفيو هاد لا فوتو وتخدموا vous gardez وحده وتخدموا une autre تجيو لهنا vous dupliquer. donc je clique bouton droit وندير هنايا dupliquer le calque. sinon CTRL V pour dupliquer. هذا نخليه وهذا نخدم عليه. دونك هنا راح واش ندير راح نحي لي زامبيرفيكسيون هذوما. عندنا هنا لوتي كوريكتور. عندنا دو تيب دوتي كوريكتور. outil correcteur localisé اللي هو il prend en charge la modification تاع التصويره. دونك si je viens هنا tapoter bon عندنا هنا l'épaisseur تاع لو بوين ديالنا وعندنا لا dureté. لا dureté نهضروا عليها دوك شويه. دونك هنا l'épaisseur على حساب نتوما واش راكو حابين على حساب لا سيرفاس اللي عندكم راكو حابين تموديفيو بها. وماركي هنا غير فو كليكي هو راح يبرون لي كولور اللي جايين جوست لي كوتي تاع الجهه اللي مليحه وياخذها يابليكيها على. concernant la dureté donc il y a c'est شحال. donc par exemple هادي نوريها لكم في دوزيام اوتي انا نخليها انا à 0. عندنا لو دوزيام اللي هو كوريكتور. هنا لازم انا نقول له واش ندير. زعما عندي هنا هاد لا كولور راني حابه نابليكيها فوق هادي pour l'enlever. je clique على alt et je viens هنا بلو بوطون gauche ديالي un seul clic ونجي لهنا je tapote. نحيد من alt ونجي je tapote. ماركي هذاك لو بلس هذا يقول لكم من راهو ياخذ لا كولور. concernant la dureté دوكا donc remarquez هنا si je viens par exemple ناخذ هاد ليا راهي à 0 نجي لهنا من حابه ناخذ لا كولور. donc نكليكي على alt et bouton droit. remarquez هنا كيفاش راهي لا كولور. donc si j'augmente la dureté ديالي ونروح je fais la même opération. remarquez donc قد ما تكون لا dureté ناقصه قد ما عندكم une sorte de في le côté. donc هنا نخليها à 0 et je viens modifier l'image ديالي. نحي les imperfections هكذا كامل. voilà. donc voilà انا j'ai
terminer la modification. Bien sûr, شوفوا les petits détails, vous zoomez CTRL Z, شوفوا كامل tout ce qu'il faut faire. Par exemple, عندكم هنا تحبوا تنحيو le visage bien, تنحيو هادو les petits points et tout. Vous modifiez, المهم vous modifiez l'image تاعكم كما راكو حابينها. Par la suite عندنا le cadre هذا blanc. alors انا حبيتو يولي شباب شويه. واش ندير؟ سوا نروح ديريكتومون الا كو حابين لو كادر تاعكم يتنكوبورا مع ليماج دونك تولي انسي ليماج، نروحو ديريكتومون لهنا اوتي ركادراج ولا اوتي ريكتانغل باردون تيرو ريكتانغل، ديرو هنا لو ريكتانغل على حسب نتوما كشكو حابينو. édition remplir ou la majuscule F5, vous choisissez la couleur blanche. Alors, vous mettez sur blanc, zéro, ok. Kif kif, nana pour désélectionner, donc de la sélection de CTRL D. Je vais refaire la même opération de l'autre côté. On va essayer de les mettre kamel qad qad. Donc de cette façon, عندكم تاني une autre méthode اللي هي ديروا CTRL, vous cliquez à la CTRL et supprimer راح يدير لكم un remplissage automatique. نتوما شحال راكو حابينو كبير ولا صغير. voilà, CTRL supprimer et CTRL supprimer. donc remarquez هنايا بلي هنا CTRL D pour désélectionner. alors remarquez هنا نقدروا نديروا لو كادر تاعنا على حسب حنا كشنا حابين. on dessine برك le rectangle ديالنا et on le remplit. dans le cas وين ما حبيتوش هاد لي ريكتانغل يكونوا لاصقين دونك تقدروا تنحوهم à n'importe quel moment. vous créez هنا un nouveau calque. donc vous venez ici créer un calque ولا هنا créer un calque nouveau et vous cliquez à la calque ولا ديروا majuscule CTRL N majuscule CTRL N هنايا. on sélectionne le calque ديالنا et on vient par exemple dessiner un autre rectangle. انا ندير un rectangle هكا, je le remplis, je désélectionne CTRL D. هنا remarquez بلي je peux le bouger et à n'importe quel moment je peux supprimer le calque. راح يروحوا لي هذاك le cadre. donc انا كملت هنايا انا خدمتها مليحه دو سو كوتي لا. دونك هاوليك لو كادر ديالي جي سي نديرو كامل كيف كيف. دوكا واش نجو نديرو؟ نجو هاي ليك التصويره تاعي اون نوغ بلون. نجو نخدمو هاد لي كولور ولا هاد لي زيفي لي جايين اون كولور. انا واش حندير؟ راح نبدا ب لا فيست هاديه تاعو. دونك واش ندير؟ نروح نكري ان نوفو كالك. جو كري ان نوفو كالك. هاوليك كالك ديالي هنا دوبل كليك نعاود نسميه نعطيلو واش راني حابه. انا عندي فيست دونك انا ما حش نكتب juste pour l'explication. qu'est-ce que je vais faire? je vais prendre l'outil plume. l'outil plume اللي هو هذا ولا لو raccourci تاعو سي بي. عندي plusieurs outils plume. donc اليوم نشوفوا هاد l'outil plume ordinaire ou la prochaine fois inchallah je vais faire une vidéo نexpliquer لكم كامل les outils تاع Photoshop. alors l'outil plume, en sélectionnant bien sûr le calque, je vais zoomer ونجي لهنا je dessine. alors l'outil plume va nous permettre باش نديسينيو des points. هاد les points هادو on les relie, on va obtenir la forme اللي انا حابينها. دونك نحط لي بوين تاعي. دونك روماركي اذا كان ان تري قباله نحط لي بوين، اذا كاين دي كورب باغ اكزومبل هنا عندي اون بتيت كورب نحط لو بوين ديالي ونجبد. دونك روماركي كاين هذا زياده يخرج. واش ندير؟ نحط لو بوين تاعي هنا اي جو كليك على الت اي كليك بلو بوطون غوش دو لا سوري ونكمل. اذا كان ما درتوش اون كورب ما كان ديرو الت. دونك هنا عندي اون autre courbe, je viens ici, je clique على alt et clique
de la souris, clic gauche de la souris, نكمل كامل لو ديسان ديالي. دونك هنا انا حنديرو à peu près برك باسكو ديجا مخدوم juste pour vous montrer. نجي لهنا هكذا هكذا. توجور كي يكون عندكم هذيك الزياده قطعوها بالالت اي جو فيرم. دونك منين بديت نغلق باردون فوالا نغلق لي بوين ديالي. اون فوا كملت نروح ندير كليك بلو بوطون دروا دو لا سوري ندير définir une sélection. هنا لو كونتور du rayon progressif سي كيما المقبله لا دورتي اللي شفناها. دونك يعطينا اون سورت دو فلو في لي كوتي. هذيك كي نديرو باردون هذيك جوست كي نديرو اون كوبي ستادير اني حندير كوبي جو فو كوبي اون بارتي هذيك نديرها باش ما تبانليش زعما مقطعه. مي سينو هنايا نخليها ا زيرو ندير اوكي. خرجت لي لا سيليكسيون هاديه. واش ندير édition remplir et je vais choisir couleur. هنا خيار لا couleur اللي راني حبتها انايا couleur ندير n'importe quelle couleur راني حبتها. par exemple le bleu. bon on va choisir une couleur différente على اللي كان اللي درناها. نديرو un vert. اوكي اوكي. remarquez جاني لو remplissage هنايا. الحاجه الاولى ندي سيليكسيوني بكونترول دي. هنا باينه باللي لا كولور راهي ماشي تاع الصح. دونك واش نجي عندي هنايا هاد لي زيفي ولا هاد لي موديفيكاسيون تاع لا كولور. نروح لهنا ندير برودوي. سي فو ديفيلي في لا ليست تاعكم تاع لي كولور راح ترماركيو بلي ا chaque fois vous défilez vous aurez une couleur différente. choisissez celle qui vous convient. voilà choisissez اللي حبيتوها. دونك تقدروا ديروا كولور تخرج لكم هكا. تروحوا لهنا برودوي راح يعطي لكم une couleur plus ou moins réelle mais proche la couleur réelle. نجو لهنا on diminue bien sûr l'opacité مع le fond. on va modifier شويه في هادوما و voilà la couleur ديالي. دونك انا هنا خدمت بالبلو ولا بفيولي وهنا عندي un vert. vous pouvez bien sûr choisir d'autres couleurs et essayer كامل هادوما les effets. le visage pareil. donc le visage نروح كيف بلوتي plume je vais sélectionner كامل le visage وندير la couleur. عندي maintenant les moustaches. alors عندي في les moustaches et la cravate pareil. donc la cravate pareil sauf que qui يكون عندي la couleur noire je peux pas utiliser bon كي يكون عندي une couleur noire هايليك تاع la cravate. هنا cravate هايليك je peux pas modifier je peux pas mettre plus d'effets. c'est-à-dire هنا هنايا عندي quand je sélectionne la cravate راح تقعد تل كلي. لو نوار تاعي ماحش يكون زعما يتبدل بزاف هكا. نقدروا نخلوها نورمال ولا نديروها ديريكتومون في برودوي. ماحش يتبدل كيما كاع لي كولور باسكو سي دو نوار. لو فيزاج قلنا باغي بلوتي بلوم je vais tracer كامل لو فيزاج et je vais mettre une couleur اللي قريبه شويه لو تان. دوكا par contre les cheveux مع les moustaches هادي سي autre chose. alors نخدم لكم واحده تاع لي moustaches سي باغي pour les cheveux. نروح نكريا نوفو كالك هنا. دونك سي نسميه moustache. l'outil plume ديالي je viens sélectionner les moustaches. alors zoomer CTRL Z. vu que التصويره قديمه شويه ما نقدرش sélectionner exactement je n'ai pas mais quand même je vais essayer de donner une forme les moustaches ديالي.
هكذا. en tout cas ما يهمش بزاف، c'est pas vraiment important. je vais essayer برك ندير une forme de cette manière. انا راني خدمتها ديجا دونك جوست شويه كيف نغلق هنايا وندير définir une sélection contour à 0. اوكي نجي لهنا ندير لو رومبليساج ديالي. هنا غماركي انا بغي كي درت بلو بلون، سينو نديرو édition remplir la majuscule F5. voilà, on remplit avec la couleur noire ou là. voilà, نديرو نحو لا ديسيليكسيون ديالنا، désélectionner نحو لا sélection ديالنا. par la suite qu'est-ce qu'on va faire, on va choisir هنا voilà, on va choisir هنا filtre ونروحو flou ونديرو un flou gaussien. donc remarquez هنايا قد ما نديرو لو فلو قد ما راح يعطينا برك كأني فيه شويه تاع لي موستاش. باغ اكزومبل نخليه هكا. اوكي نجي لهنا نقدر ندير بالكونترول تي، ندير كونترول تي باش تعطيني لا ما نسكمو، ومن بعد بالكونترول بون اذا كان درت غير تي نقدر نصغر ونكبر، اذا كان بالشيفت بيان سور تكبروا وتصغروا، كليكي على شيفت بور نو با ديفورمي. اذا كان راكو حابين تموديفيو لي بوين هنايا كليكي على كونترول. انسي تقدروا ديروا كما راكو حابين، نتوما تقدروا تسقموا لي بوين تاعكم كما راكو حابينهم. اون فوا كملت هنايا نجي نقص بيان سور في لوباسيتي شويه باش ما يبانوش بزاف، وموديفيهم على حسب نتوما واش راكو حابين، بلو فونسي بلو كلير سي كون فو فولي. فوالا هكذا وكملوا مع تقدروا تبدلوا لا كولور دي يeux، تقدروا تبدلوا لا كولور تاع لو فون. هادو كامل